الحمد لمن هو أولى بالحمد والثناء، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. سبحان الله. ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم. وإنه لذكر لك ولقومك وإنه لذكر لك ولقومك وسوف تسألون. الآية، أو كما قال النبي صلى الله عليه وسلم: القرآن حجة لك أو عليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، بعض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہر انسان دی دل وچ اے چاہت تے خواہش ہوندی ہے کہ میں خوشحال رہواں، دنیا تے آخرت وچ میری کامیابی ہو جاوے، کدی وی میکوں مشکلات دا سامݨا نہ ویکھݨا پووے۔ چاہے او مرد ہووے یا عورت ہووے، بوڑھا ہووے یا جوان ہووے، کوئی وی اے نہیں چاہندا کہ میں ذلیل و خوار ہوندا رہ جاواں۔ ہمیشہ میں ہاں تاں میری وی تڑپ ایہا ہے، جو کوئی ہور ہے تاں اس دی تڑپ وی ایہو ہے کہ میں اللہ دے دربار وچ سرخرو ہوواں، ذلیل تے عاجز ہاں۔ سمجھ آندی پئی میری ٻولی دی؟ اس ڳالھوں اللہ فرمایا کہ میرا سوہݨا، تیرا وقار تے عزت، تیری وعظ تے نصیحت اے قرآن ہے۔ تیری امت دی وی نصیحت تے کامیابی اسی قرآن وچ ہے۔ انہاں کوں ݙس کہ اس کوں تساں تھام کے رکھو، عزت ملسی اسی دے نال، تو تیرے درجے وی بلند ہووݨن، تاں اس دے نال، تو تیری امت وی اگر درجے اچے پیسی تاں اس دے ذریعے۔ لیکن ایہ ڳل اپݨی ذہن نشین رکھائے، اس دے آکھݨ دا ایہ مطلب نہیں کہ کوئی حدیث دا منکر بݨ ڳیا، کیونکہ احادیث مبارکہ وی وحی ہے، لیکن وحی غیر مطلوب ہے۔ قرآن وی وحی ہے، اے وحی مطلوب ہے، اے پڑھی ڄاوݨ والی وحی ہے، تلاوت کیتی ونڄݨ والی وحی ہے، نمازاں دے اندر قرات کیتی ونڄݨ والی وحی ہے۔ حدیث مبارکہ وی ہے وحی، کیونکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وی اگر کوئی ٻول ٻولیندے ہن تے ݙسدے ہن تاں اللہ دے حکم نال ہی ڳل کردے ہوندے ہن۔ جو ڳل وی کردے ہن، او مطلب ایہو ہوندا کہ اللہ میرا راضی ہو جاوے۔ اس ڳالھوں فرمایا کہ میرا پیغمبر اس قوم کوں ݙسا، او میری قوم والیو، تو اگر نجات چاہندے ہو، اگر کامیابی چاہندے ہو، اللہ دے دربار وچ کامرانی چاہندے ہو، سرخرو ہووݨا چاہندے ہو، تاں اے کتاب اللہ ہے، اس کوں مل کے جپھا مار کے رکھو۔ واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ مضبوطی نال تھام کے تساں ایکوں رکھو، ٹکڑے ٹکڑے نہ بݨو۔ جیڑھا وی کوئی تہاݙے نال ڳل کرے تو اس کوں آکھ اللہ دا قرآن موجود ہے۔ اس ڳالھوں تاں قرآن موجود ہا، حالانکہ تورات و انجیل، زبور، صحائف، ہور جتنیاں وی کتاباں ہن، او وی اللہ دیاں نازل شدہ کتاباں ہن آسمانی، لیکن جݙاں قرآن آ ڳیا ہے، انہاں کوں ٹھپ کر ݙتا ڳیا ہے، ہݨ تبلیغ اللہ دے قرآن دی ہوسی۔ اس ڳالھوں وعظ و نصیحت ہݨ ہووݨا ہے تاں اللہ دے قرآن دا ہی ہووݨا ہے۔ اے جیڑھا بندہ ایکوں تھام کے رکھے مضبوطی نال، صرف اتنے تک نہیں کہ قرآن کوں صرف سینے نال رکھی رکھے، صرف سر دے اتے چائی رکھے، یا لکھ کے تے بازو نال ٻدھی رکھے، یا قبر نال بنھ چھوڑے، یا پٹھیاں نال بنھ چھوڑے، نہیں، جو کجھ اللہ اس وچ ݙسا ہے، ہر حکم، جو جو وی حکم کیتا ہے، اس حکم کوں اپݨاوݨ دی کوشش کرے، اس دے اتے ایمان رکھے، اس دے مطابق زندگی بسر کرے، تاں نجات بݨسس۔ اگر اے اپݨی مرضیاں کردا رہیا تاں کدی وی نجات حاصل نہیں ہو سکدی۔ میری ڳل تاں سمجھ آندی پئی؟ میکوں اے غم لڳ ویندی پئی، پتہ نہیں ہو سکدے ساݙی زبان تہاکوں سمجھ نہ آئی آوے۔ اس ڳالھوں فرمایا میرا پیغمبر، فاستمسک بالذی اوحی الیک، ایکوں مضبوطی نال پکڑ کے رکھ، جیڑھی اساں تیری طرف وحی کیتی ہے نا، فاستمسک، بس اس دے اتے ہݨ ڈٹ جا، پکا ہو جا اس دے اتے، ایکوں مضبوطی نال تھام کے رکھ۔ اور انک علی صراط مستقیم، بس میرا پیغمبر تو ہی صراط مستقیم تے ہے، سدھے رستے دے اتے۔ معلوم ہویا تو اگر کوئی رستہ ہدایت دا تلاش کرݨا چاہندا ہے، اوندے دل وچ خواہش ہے کہ میں کامیاب ہو جاواں، سدھا رستہ مل جاوے میکوں، میں دنیا دے جھکھڑ جھوڑے توں بچ جاواں، شرک تے کفر تے بدعات تے رسم و رواج تے اکابر پرستی توں بچ جاواں، میں ایہو جہیں رستے دے اتے لڳ جاواں جتھے میں خود نماز وچ کھڑے ہو کے آہداں، اللہ اہدنا الصراط المستقیم۔ میکوں صراط مستقیم تے چلائے رکھ، سدھی پٹڑی پکی ڈنڈی رستے تے چلا، ایہو جہے رستے تے چلا جتھے میکوں کہیں دی محتاجی نہ ہووے، جتھے میکوں پچھݨ دی ضرورت نہ پووے، ایہو جہی سڑک میکوں وکھا جیڑھی توڑ تیرے تک آندی ہووے، میکوں کسی دے پیر نہ پکڑے پون۔ اللہ میں منگدا ہاں، میکوں چلائے رکھ صراط مستقیم تے۔ فرمایا، میرا پیغمبر، اے قرآن ہے، اس دے مطابق توں زندگی بسر کر، تیری ہر ہر ادا، تیرا ہر ہر فوق، تیری تبلیغ، تیری تقریر، تیرا نصاب، ہر چیز اساں تیکوں قرآن ہی ݙتی ہے۔ بلغ ما انزل الیک من ربک، میرا پیغمبر اس کوں پہنچا جتنا ہو سکے، وعظ و نصیحت اس قرآن دا کر۔ سبحان اللہ۔ اڄ ویکھ لو، دنیا دا مطالعہ کر کے ویکھ لو، کوئی دنیا دا سکول، کوئی پروفیسر ہے، کوئی ڈاکٹر ہے، کوئی انجینئر ہے، دنیا دی ہر کتاب دا مطالعہ کرسی، اگر اوندے کول مطالعہ کرݨ دا نہیں تے صرف قرآن دا وقت کوئی نہیں۔ ادھا ادھا گھنٹہ، گھنٹہ گھنٹہ، 15 15 منٹ اخباراں اٹھا کے ویہندا رکھسی، ملکی حالات دے جائزے لیسی، لیکن کدی اپݨا جائزہ نہیں لیا کہ ݙیکھاں میں وی اپݨا جائزہ لاواں تو میرے جیڑھا دل کھڑے او کتھے کھڑا ہے پیا۔ دنیا دے ہر نصاب تے زور ݙیسی، دنیا دی ہر کتاب دے اتے زور ݙیسی، تو اگر زور نہ ݙیسی تو صرف اللہ دے قرآن تے نہیں پیا ݙیندا۔ دنیا دی ہر کتاب دا چرچا کرݨ دی کوشش کرسی، دنیا دے ہر مصنف دا عروج تے لے آوݨ دی کوشش کرسی، دنیا دے اتے ہر قول، ہر اقوال، ہر فعل کوں بیان کرݨ دی کوشش کرسی۔ اگر نہیں بیان پیا کردا مسلمان تاں صرف قرآن نہیں پیا کردا، تو طریقہ نہیں ݙسدا پیا تاں محمد رسول اللہ دا نہیں پیا ݙسدا۔ صرف اس ڳل دی بنا دے اتے کہ کتھے میرے ٹکر دا گرہ بند ہی نہ ہو جاوے، کتھے انج نہ ہووے تو میں کدی بکھا ہی نہ رہ جاواں، کتھے انج نہ ہووے تو میرے سڄݨ ناراض نہ ہو جاون، کتھے انج نہ ہووے تو میرے کولوں نکھڑ نہ جاون۔ او مسلمانو، اللہ دی قسم ہے، ساری دنیا ناراض ہو جاوے، کوئی ڳل نہیں، سارے لوگ ناراض ہو جاون، کوئی ڳل نہیں، لیکن جتھے قرآن دا مسئلہ آ جاوے، سب دنیا کوں چھوڑݨا پونے، چھڈ ݙیوائے، لیکن خدا دے قرآن دے مسئلے دے خلاف نہ پئے۔ کیونکہ اللہ ساݙی عزت تے وقار رکھی ہے تے اسی قرآن دی وجہ توں رکھی ہے۔ ہور دنیا دی کوئی کتاب نہیں جیندے نال تہاݙی ساݙی عزت ودھدی جاوے۔ اللہ دی قسم ہے، اللہ دا قرآن گواہ ہے، تہاݙے اتھے علماء کرام وی موجود ہن کروڑاں۔ اللہ پاک ہور مزید انہاں دے علم و عمل وچ برکتاں ݙیوے۔ اور میکوں یقین ہے کہ حق مسئلہ ضرور بیان ہوندا ہے، لیکن مسلمان دے گھر کولوں لے کے تے دنیا دے ساریاں قانون جیڑھے موٹے موٹے ہن، اللہ دے قرآن بیان کر ݙتا ہے۔ حتیٰ کہ میاں بیوی دے وی اصول قرآن بیان کیتے ہیں۔ تے اس ڳالھوں مسلمان دی عزت اگر ہے تے اس قرآن دے نال ہے۔ اڄ کیا وجہ ہے مسلمان ذلیل پیا ہوندا ہے، در در تے دھکے پیا کھاندا ہے، پریشانی اچ مبتلا پیا ہوندا ہے، مسلمان مسلمان نال لڑدا پیا ہے، مسلمان مسلمان کوں دشمن سمجھیندا پیا ہے، مسلمان مسلمان کوں ہسدا نہیں ویکھ سڳدا، مسلمان مسلمان تے سلام سٹݨ واسطے تیار نہیں۔ آخر کیا وجہ ہے؟ مسلمان دیاں تاں صفتاں ہی اللہ ݙسدے ݙسدے فرمائے تاں رحماء بینہم، ݙوہیں ہک چیز ہوندن، مسلمان دشمن نہیں ہو سڳدے۔ اگر مسلمان دشمن وی ہے تاں بے دین دا دشمن ہو سڳدا ہے۔ اگر مسلمان دشمن ہوندے تاں قرآن دے دشمن دا دشمن ہو سڳدا ہے۔ مسلمان کسی دا دشمن ہوندا ہے تاں محمد دی سنت دے دشمن دا دشمن ہو سڳدا ہے۔ اشداء علی الکفار، اے تاں کافراں تے بے دیناں تے سخت ہن، لیکن جݙاں مسلمان دیاں عادتاں ویکھیاں ویندیاں رہندین، معلوم ہویا کافر ایندے بھرا ہن تے مسلمان ایندے دشمن ہن۔ کدی اساں سوچے؟ کدی اساں اے سوچوں ہا تاں اللہ دی قسم ہے، اڄ مسلمان بھرا اساں رٹھے نہ ودے ہوں ہا۔ اڄ اساں صرف، میں تاں صرف روٹی دا بھول پیندا۔ بے ہو جان دے، مطلب میں کوئی ڳل کری نہ ݙساں تے میری روٹی۔ روٹی دا بورا بند ہو جاوے۔ او یقین والی ڳل تاں ہے نہیں نا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، اگر جس بندے دا ہک لقمہ وی باقی ہویا تاں اللہ اس وقت تک موت نہیں ݙیوݨی جب تک اپݨا لقمہ کھاسی نہیں۔ کتنے جنگل اچ رہوݨ والے جانور ہن، کدی بکھ کول موئے پئے ہوئے، کدی ویکھے تساں؟ اللہ ہر کوں تازے انہاں دے رزق پہنچا ݙیندا ہے۔ جو کوئی گوشت کھاوݨ والا ہے تاں تازہ گوشت کھلیندا ہے، جیڑھی جیڑھی خوراک ہے اللہ ٹائم توں وی پہلے پیا ݙیندا ہے۔ اس ڳلوں جو خوراک اللہ لکھ ݙتی ہے، جو چیز اللہ انسان دی قسمت تے نصیب وچ لکھ ݙتی ہے، او ملݨی تاں ضرور ہے پئی۔ اصل ڳل تاں ہا، جو چیز جیڑھے مقصد واسطے اساں دنیا تے آئے ہیں، او ساݙا مقصد ہا کیا؟ ما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ فرماندے کہ میں انسان تے جناں کوں پیدا کیتا ہے صرف دنیا کماوݨ واسطے نہیں، میں تاں اپݨی عبادت واسطے پیدا کیتا۔ لیکن اساں دنیا دے وچ منہمک ہو ڳئے ہیں، دنیا دے چکراں چ پئے ڳئے ہیں۔ اساں سمجھیا انہاں کوٹھیاں چ ساݙیاں عزتاں ہن، اساں سمجھیا ساݙے انہاں کاراں چ ساݙیاں عزتاں ہن، اساں سمجھیا ملک بݨ جاسوں تاں عزت ودھ جاسی، اساں سمجھیا اساں مولوی تے قاری بݨ جاساں تاں عزت بݨ ویسی، اساں سمجھیا جو کوئی اچی جگہ سطح دے اتے ساݙا مقام کوئی عہدہ آ ویسی تاں عزت بݨ ویسی۔ مسلمانو، اللہ دی قسم ہے، کسی چیز وچ عزت نہیں، جو اگر اللہ عزت رکھی ہے تو اس چیز وچ عزت رکھی ہے۔ اس ڳل تاں مشرک قسم دے لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں وی آہدے ہوندے، جو اگر اللہ قرآن ݙیوݨا ہا تاں وت اساں کوئی گندے ہاسے، ساݙے اتے کیوں نہیں آیا؟ ایݙے اتنے مکہ ہی پائے تے طائف ہی پایا ہے۔ وݙے وݙے سردار پن، خدا انہاں تے قرآن دا نزول چا کرے ہا نا، تے انہاں کوں چا ݙیوے ہا۔ تیرے تاں اپݨے وجود دے اتے ٹاکیاں لڳیاں ہوئیاں تے کئی کئی ݙیہاڑے توں آپ بکھا رہندے، توں کیوں نہیں آہدے جو میں خدا دا پیغمبر ہاں تے میرے اتے قرآن دا نزول ہویا؟ تاں اللہ رب العزت فرمائے، وقالوا لولا نزل هذا القرآن على رجل، على رجل من القريتين عظيم۔ اے قرآن کیوں نازل کیتا ڳئے ہک بندے دے اتے؟ کیوں نازل ہویا ہے؟ اگر نازل ہووݨا ہے تاں وݙے وݙے ملک ہی تاں ہن پئے، بڑے بڑے شاہ وی تاں موجود ہن، بڑے بڑے خان وی تاں موجود ہن، بڑے بڑے چودھری وی تاں موجود ہن۔ اتنی وݙی وستی مکہ دی تاں پئی ہے، ہور تاں اللہ کوں ݙسا کوئی نہیں۔ اگر قرآن دا نزول ہووݨا ہا تاں کہیں وݙے کیتے آوے ہا، اس دے اتے نزول کیوں آیا ہے پیا؟ کیوں قرآن نازل کیتا ڳیا ہے پیا؟ اس محمد رسول اللہ تے کیوں نازل ہویا ہے؟ اے ݙو وستیاں تاں پئین، انہاں چوں کہیں وݙکے تے نازل کیوں نہیں ہویا؟ اللہ رب العزت فرمایا، اوئے کملیو، اے تاں میری مرضی، میں جیندے اتے نازل چا کراں۔ اے تاں وݙی اچی نعمت ہے قرآن آلی۔ میں تاں دنیا دا مال و متاع وی تقسیم کیتا ہے تاں آپ کیتا ہے، کہیں دے ہتھے نمی ݙتا۔ دنیا دی معیشت ہک عارضی چیز ہے، دنیا دا کھاوݨا پیوݨا، زندگی گزارݨ دے اسباب عارضی چیز ہے۔ او وی میں تقسیم کیتن تاں آپ کیتے می، کنہاں کوں زیادہ ݙتے می، کنہاں کوں تھوڑا ݙتے می، کنہاں کوں متوسط تے درمیانہ ݙتا می پئے۔ جݙاں دنیا دا مال و متاع میں آپ تقسیم کیتا ہے، ہݨ تساݙی کیا جرات، قرآن کیوں نہیں نازل ہویا کہیں وݙے دے اتے؟ جݙاں گھٹیاں چیزاں دنیا دیاں میں آپ تقسیم کرݨ آلا، تے قرآن تاں ایݙی اچی نعمت ہے، اے تہاݙی مرضی نال تقسیم کیوں ہویا؟ اللہ رب العزت اوندا جواب ݙتا ہے، أهم يقسمون رحمة ربك۔ میرا پیغمبر، آیا اے لوگ تیرے رب دی رحمت کوں تقسیم کرݨا چاہندے ہن؟ نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا۔ دنیا دیاں گھٹیاں چیزاں ہن، تے قرآن تاں ایݙی اچی میری رحمت تے نعمت ݙتی ہوئی ہے۔ جݙاں میں انہاں کوں گھٹیاں چیزاں ونڈاوݨا وی انہاں دے ہتھ اچ نہیں ݙتا، تے میں قرآن جیہی اٹھا کے کتاب کیویں چا ݙیواں ہا؟ میں کینج ݙیواں جو اے وی تساں تقسیم کرو؟ نہیں، نہیں، فرمایا، ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا۔ اساں کہیں کوں مال زیادہ ݙتا ہے، کہیں کوں مال تھوڑا ݙتا ہے، کہیں کوں متوسط ݙتا ہے۔ اساں اینج سٹیپ بائی سٹیپ کیتے سے۔ اس ڳالھوں جو تاکہ جیڑھے غریب ہن، وݙے انہاں کولوں خدمتاں وی لیندے رہ ونڄن۔ اگر سارے مالدار ہوندے، سارے چودھری ہوندے، سارے نواب ہوندے، سارے خان ہوندے، سارے شاہ ہوندے، سارے ملک تے چودھری ہوندے، وت نظام درہم برہم ہوندا، کوئی ہک ݙوجھے دا کاروبار کرݨ واسطے تیار کوئی نہ ہویا۔ اس ڳالھوں ہر چیز اساں آپ تقسیم کریندے رہ ڳئے۔ جݙاں انہاں دے کھاوݨ پیوݨ دیاں چیزاں اساں آپ تقسیم کیتیاں، مرتبے اساں آپ تقسیم کیتے ہن، تاں قرآن جیہی رحمت اساں انہاں کوں کیویں چا ݙیوں؟ جو تہاݙی مرضی، جیکوں ݙیو چا، کائنا، اساں اے نہیں ہووݨ ݙیوں۔ اے تاں اللہ دی مرضی ہا نا۔ اڄ وی ایہا دنیا ہک ٻئے کولوں مر مٹدی پئی ہے۔ اتے ہاں، اس کول اے چیز زیادہ کیوں تے اس کول کیوں؟ حالانکہ تقسیم تاں ہا کہیں دی۔ تقسیم کرݨ والا تاں ہر چیز اللہ ہے۔ لیکن اللہ رب العزت فرمائے، میرا پیغمبر، تساں مونجھا نہیں ہووݨا، دنیا تاں ایݙی گھٹی چیز ہے پئی۔ اساں اگر ساکوں خطرہ نہ ہوندا کمزور ایمان آلاں دا، تاں جتنے وی بے دین ہن، اساں انہاں کوں محل ݙیندے وݙے اچے اچے، تے انہاں دے جیڑھے دروازے ہوندے سونے تے چاندی دے ہوون ہا، انہاں دیاں جیڑھیاں ونڈو تے کھڑکیاں ہوون ہا، سونے تے چاندی دے ہوون ہا، انہاں دے تالے وی ہوون ہا تاں سونے تے چاندی دے ہوون ہا، چھتاں دے اتے چڑھݨ واسطے سیڑھیاں وی ہوون ہا تاں سونے تے چاندی دیاں ہوون ہا۔ لیکن ساکوں خطرہ ہے کتھائیں کمزور ایمان آلے اپݨے ایمان توں ہتھ نہ دھو ونڄن ہا۔ اے نہ آکھن جو اللہ انہاں کوں تو اتنی مال ݙتے ہن پئے، انہاں کوں تو اتنیاں کوٹھیاں ݙتیاں ہن پیاں، انہاں دے دروازے تو سونے تے چاندی دے ہن پئے، اے تو اتنے لینڈ لارڈ ہن پئے۔ معلوم ہویا اللہ راضی ہے، حالانکہ مال دا مل ونڄݨا اللہ دے رضا ہووݨ دی دلیل کوئی نہیں، اولاد دا مل ونڄݨا اللہ دی رضا دی دلیل کوئی نہیں، جائیداد دا مل ڄاوݨا اللہ دی رضا دی دلیل کوئی نہیں، دنیا دے اتے عزت دا مل ڄاوݨا اللہ دی رضا دی دلیل نہیں۔ تو اللہ کوں راضی کرݨا ہی تاں وت اپݨا ایمان قرآن دے مطابق چا بݨا، اپݨی زندگی دا ہر ہر لمحہ، ہر ہر لحظہ، ہر ہر دور، ہر ہر سانس تیرے نظریہ قرآن و سنت دے مطابق ہووے، طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آلا چا بݨا، اندر قرآن آلا ایمان چا رکھ، اپݨے وجود تے محمد رسول اللہ آلی سنت آلے سارے زیور چا رکھ۔ اللہ دی قسم او ڄٹو، دنیا وی سنور ویسنے، آخرت وی سنور ویسنے۔ اگر اے چیزاں توں نہ کیتیاں تاں ڈھوراں دی طرح زندگی گزار گزار کے آخر چلے ویسو ہی۔ اس ڳالھوں جیڑھا مقصد گھن کے آئے، او مقصد تاں کم از کم حاصل ہو جاوے، تاکہ اللہ رب العزت ساݙے کولوں کیا ہو جاوے، راضی ہو جاوے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جݙاں اللہ دا قرآن پڑھ پڑھ کے سݨیندے ہوندے ہن، اللہ رب العزت فرمایا، نقشہ کھچ۔ میرا پیغمبر جݙاں قرآن دیاں تلاوتاں توں کریندا ہے، پڑھ پڑھ کے انہاں کوں سݨیندا ہے، تے اے اڳوں کے مطالبہ کریندن، اس کلام کوں اساں منیندے نہیں، کوئی ہور قرآن گھن آ۔ حالانکہ قوم تیری دی عزت اساں اے بݨائی اے، تے اے مطالبہ کریندا پھرے تو اس ساکوں اے عزت دی ضرورت کوئی نہیں، کوئی ہور قرآن لے کے آ۔ ویکھ میرا پیغمبر، ایں بھولی قوم دی حالت۔ جݙاں توں انہاں کوں قرآن پڑھ پڑھ کے سݨینا ہیں، تے اے اڳوں مطالبے کھڑے کریندن، ساکوں اے قرآن نہیں پُڄدا، اس قرآن دی ساکوں ضرورت کوئی نہیں۔ کیوں کوئی ضرورت نہیں؟ کیا وجہ ہے؟ ہور قرآن کیوں لیا؟ ہور قرآن لیا جیندے وچ صاف لکھا ہویا ہووے کہ اللہ توں سوا ہور وی مشکل کشا، حاجت روا، غیب دان، نفع نقصان دے مالک ہن۔ جیندے وچ ہور لکھا ہویا ہووے کہ بالکل بابے ݙاݙے دا مذہب وی ٹھیک ہے، اساں جیڑھیاں اپݨیاں مرضیاں کردے رہ ڄاؤں او وی ٹھیک ہے، جیویں ساݙا دل آکھے ویندا اساں اونویں کر سڳدے ہیں۔ جیندے بارے لکھا ہویا ہووے کہ اساں آپ وی جیڑھیاں مرضیاں کریندے رہ ڄاؤں، اے توں قرآن لے کے آ ول، یا اے نہیں لے آ سڳدا تاں وت آؤ بدلو، تھوڑا ایں قرآن دے اندر رد و بدل چا کر۔ اس دے اندر ہیری پھیری چا کر۔ وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ لَا يَرْجُونَ لِقَاءَنَا۔ میرا پیغمبر، جݙاں انہاں دے اُتے قرآن دیاں بینہ آیات پڑھیاں ویندیاں رہندیاں نا، وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِهِ مَا يَمْلِكُونَ مِن قِطْمِيرٍ إِن تَدْعُوهُمْ لَا يَسْمَعُوا دُعَاءَكُمْ وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ۔ میرا پیغمبر، جݙاں انہاں کوں آہدا ہے، اللہ توں سوا جنہاں کوں وی مشکل کشا سمجھدے ہو، اللہ توں سوا جنہاں کوں حاجت روا سمجھدے ہو، اللہ توں سوا جنہاں کوں غیب دان سمجھدے ہو، اللہ توں سوا جنہاں کوں موت حیات دا مالک سمجھدے ہو، اللہ توں سوا جنہاں کوں نفع نقصان دا مالک سمجھدے ہو، میݙا اللہ پیا آہدے نے، مَا يَمْلِكُونَ مِن قِطْمِيرٍ۔ اے تاں شودے ہک دھاڳے دے وی مالک کوئی نہیں نے، اے تاں ہک کپڑے دے وی مالک کوئی نہیں نے۔ اوئے کملیو، سدا تاں اس کوں مریندا ونڄے جیڑھا ہر چیز دا مالک ہووے، سݙو تاں اس کوں جیڑھا عاجز نہ ہووے، شاہ زور ہووے۔ سدا تاں اس کوں مریندن جیڑھا ہر ہک دے اُتے حاوی ہووے۔ او شاہ زور وی او ہکو ہی نے، سارا تے حاوی وی او ہکو ہی نے، مشکل کشا وی او۔ ذرا ٻولیندے آؤ، تاکہ میکوں سمجھ لڳے جو بھئی واقعی تساں جیندے ٻیٹھے ہو۔ او ہکو اے، ہور کوئی مشکل کشا نہیں، ہور کوئی حاجت روا نہیں، ہور کوئی غیب دان نہیں، ہور کوئی نفع نقصان دا مالک کوئی نہیں، ہور کوئی بگڑیاں بݨاوݨ والا نہیں، ہور کوئی پتر ݙیوݨ والا نہیں، ہور کوئی قسمتاں کھریاں کرݨ والا کوئی نہیں، ہور کوئی بیٹیاں ݙیوݨ والا نہیں۔ اوئے بھولیو، کملیو، پتر اللہ ݙیندا ہے، لٹو غیراں دے ناں تے ودے ݙیندے ہو۔ مال اللہ ݙیندا ہے، دیگاں غیراں دے ناں تے ودے چڑھیندے ہو۔ دھیریں اللہ ݙیندا ہے تے تساں ونڄ کے غیراں دے دروازہ تے نو راتیں ودے ٹکیندے ہو۔ اوئے کملیو، تساں انہاں کولوں منگدے کھڑے ہو جیڑھے خود محتاج ہن، جیڑھے دنیا توں ٹر ونڄن تاں دنیا والاں دے سلام وی نہیں سݨ سڳدے، روندے معصوماں دے سراں تے ہتھ وی نہیں پھیر سڳدے۔ جیندی بیوی خود 4 مہینے تے 10 ݙینہہ عدت گزار کے ہور لئی ویندے ہوندے ہن، جیندیاں وراثتاں تقسیم پیاں ہوندیاں ہن۔ کتنے بھولے ہو، کتنے کملے ہو چکے ہو۔ میرا اللہ پیا آہدے نے، جو کامیاب ہوݨا چاہندے ہو تاں خبردار، انہاں ساریاں نال تعلق توڑ چھوڑو، ساریاں نال رسیاں توڑ چھوڑو، ساریاں نال امیداں توڑ چھوڑو، ساریاں نال آسرے ختم کر ݙیو اپݨے۔ ہک اللہ رب العزت نال اپݨی امید قائم چا کرو۔ عزت دی ضرورت۔ خوشی دے دروازے چ آوازاں ݙتیاں کرو۔ مالاں دی ضرورت ہووے تاں تاں وی اسی کوں سݙ مارا کرو، مشکلاں چ پھس ڳئے ہو تاں تاں وی اسی کوں سݙ مارا کرو۔ ایویں سݙ مارا کرو جیویں یونس پیغمبر مچھلی دے پیٹ چ پھس ڳیا تے وت وی آوازاں اسی کوں ودا مریندا۔ مچھی دے پیٹ چوں ٻاہر کڈھ گھن آوݨ والا کون ہے؟ اس ڳالھوں جݙاں تساں وی کتھائیں پھس ونڄائے مشکل اچ تاں سݙ اسی کوں مرائے۔ او اپݨے بندیاں کوں کڈھدا رہندے، او جیڑھا سݙے چا، اجیب، اجیب، جی جی کر کے جواب ݙیندا ہے۔ اس ڳالھوں جنہاں کوں تساں سݙیندے کھڑے ہو، ما یملکون من قطمیر، او تاں ہک دھاڳے دے وی مالک کوئی نہیں نے۔ ان تدعوہم، اگر تساں انہاں کوں سݙو وی سہی، انہاں دیاں قبراں تے ونڄ کے سݙو وی سہی، مزاراں تے ونڄ کے سݙو وی سہی، تاں وت وی میݙا اللہ پیا آہدے، ان تدعوہم لا یسمعوا دعاءکم، او تہاݙی سݙ و پکار نہیں سݨ سڳدے، او تہاݙی سݙ و پکار نہیں سݨ سڳدے۔ اگر منو ہا، بندے دا تاں کم ہوندے، جیڑھی ڳل اللہ آکھ ݙیوے من ونڄے، ضد نہ پیا کرے، ہٹھ دھرمی نہ پیا کرے، اکڑ نہ جاوے، پکا نہ ہو جاوے، جیویں اللہ آکھے ہاں نال ہاں ملیندا آوے۔ اگر بالفرض والمحال وت وی تساں ضد کرو تے ہٹھ کرو، میرا اللہ پیا آہدے نے، سݙو وی سہی، بالفرض والمحال سݨ وی گھنن تاں لا یستجیبون لکم، او جواب وی کجھ نہیں ݙے سڳدے۔ اس ڳالھوں اسی کوں سݙا کرو جیڑھا جواب وی ݙیندا ہے۔ کوئی کھوہ چ سٹے تے روندا رہ جاوے تے سݙے تاں یوسف کوں وی جواباں پیا ݙیوے۔ کوئی مچھیاں دیاں پیٹاں چ سݙے تاں تاں وی جواباں پیا ݙیندا ہے۔ اگر کوئی 23 سال دے عرصے تک بیماری چ رہ ڳئے تاں وی ایوب پیغمبر سݙے تاں تاں وی جواب ݙیندا ہے۔ اس ڳالھوں اس خدا نال اپݨا رابطہ قائم رکھو۔ اے کے تساں دنیا نال بھلے بھلے ودے ہو، آئے کے کرݨ ہاوے تے کر کے کے آہدن، بادشاہ، او ساݙے کوئی بزرگ غلط ہے، ساݙے کوئی امام پیش غلط ہے، ساݙے کوئی پیر غلط ہے۔ ڳل غلط ہے یا نہ، جتھے خدا دا قرآن دا مسئلہ آ جاوے، بھاویں پیو ناراض کرݨا پووی تاں کر چھوڑے، ماواں رساوݨیاں پوونی تاں رسا چھوڑے، سنگیاں کوں تروڑݨا پووی تاں تروڑ چھوڑے، استاداں کوں ناراض کرݨا پووی تاں کر چھوڑے، لیکن اللہ دے قرآن دا بغاوی باغی نہ پیا بݨے۔ جیڑھے بندے وی اللہ دے احکام دی مخالفت کریندے نا، اللہ دی قسم ہے، اللہ انہاں دی عزت کوں پار پار کریندا ہے۔ اللہ رب العزت خود نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں فرمایا، میرا پیغمبر، ݙو کم توں کیتی آ تے ݙو اساں آپ کریسوں۔ میرا پیغمبر، توں نمازاں وی پڑھی رکھ، قربانیاں وی کیتی رکھ، اساں تیکوں خیر کثیر ݙیسوں۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ہو الابتر۔ میرا پیغمبر، ݙو کم توں کر تے ݙو اساں آپ کریسوں۔ اے ظالم ودے آہدن جو یتیم ہے، اللہ چھوڑ ڳئے، ناراض ہو ڳئے۔ کوئی ڳل نہیں میرا پیغمبر، جو کجھ آہدے آہدے رہ ونڄے نا، اساں تیکوں اتنا ݙیسوں، اتنا خیر کثیر ݙیسوں، خیر کثیر ݙیسوں میرا پیغمبر۔ لیکن تئیں کے کرݨی ہے؟ نماز پڑھدا رہ ونڄے، نماز چھوڑݨی کوئی نہیں۔ تے نال نال اللہ ݙوجھے مقام تے وی آکھے، وأمر أهلك بالصلاة واصطبر عليها۔ کیونکہ ایہو کم تاں یہودیاں دے مولویاں وی کیتا ہا۔ لوکاں کوں تاں حکم ݙیندے ہن، أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم۔ ݙوجھاں کوں نیکی دا حکم ݙتی رہو تے آپ چھوڑ کھڑو، نہ، اے کم نہیں، سب توں پہلے آپ اڳے لڳݨا ہے۔ اس ڳالھوں میرا پیغمبر تے ظالم کے آہدے کھڑے ہن، اے پتر ایندے فوت ہو ڳئے تے ایندی نسل وی ختم ہو جاسی پچھے۔ ایندا ناں نشان وی کوئی نہ رہسی، اے مٹ ویسی۔ اللہ فرمائے، نہ میرا پیغمبر، إن شانئك هو الأبتر۔ اساں تیرے دشمن دی نسل کٹ چھوڑیسوں، تیرا ناں وت وی باقی رہ ویسی۔ اس ڳالھوں میرا پیغمبر انہاں کوں ݙسا تاں، اگر اللہ توں سوا ہوراں کوں سݙیندے رہ ڳئے ہو تے یاد رکھائے، يوم القيامة يكفرون بشرككم۔ ݙینہہ قیامت دے تہاݙے شرک دا انکار کریسن۔ تے شرک ایہو جہی بیماری ہے، 100 سال دی وی کوئی عبادت کیتی کھڑا ہووے تاں سب برباد ہو جاندا ہے۔ روزے وی برباد ہو ویندن، نمازاں وی برباد ہو ویندیاں، زکوٰۃاں وی برباد ہو ویندیاں، حج وی برباد ہو جاندن، تہجداں وی برباد ہو ویندیاں۔ قرآن دیاں تلاوتاں کرو تاں ثواب ہے، جو شرک چا کیتے اس تاں او وی برباد ہو ویندیاں۔ ایویں جو جو نیکی ہوسی، حبطت أعمالهم، او سارے اعمال انہاں دے برباد ہو جاندے نا۔ جݙاں کلہم اعمال، نماز عبادت، روزہ عبادت، زکوٰۃ عبادت، تہجد عبادت، اللہ دے راہ دے اتے پیسے خرچ کرݨا وی عبادت، زکوٰۃ ݙیوݨا وی عبادت، اچھی ڳل کسی کوں آکھݨا وی عبادت، برائی توں منع کرݨا وی عبادت۔ ایویں ہے نا، اے عبادت ہے تے ایویں چھری پھیرݨا وی عبادت ہے۔ ذبح کرݨا وی کہ اے وی عبادت ہے۔ اس ڳالھوں جیویں شرک کرݨ والا دیاں باقیاں ساریاں عبادتاں برباد ہن، اے عبادت وی برباد ہے۔ تے شرک کرݨ والا چھری وی پھیرے چا تاں اوندی مردار سمجھے، کدی حلال نہ سمجھے۔ ہک مسئلہ چلدا ہے محرم آدمی دے بارے۔ ہک بندہ حج تے ویندا ہے، احرام بندھدا ہے، تے احرام والے بندے محرم کوں شکار کرݨا جائز کوئی نہیں، اے حالت احرام دے اندر۔ لیکن او حالت احرام وچ اگر شکار کر وی گھنن تاں احناف کے آہدن ایندی ذبیحہ حرام ہے۔ نہ اوندی کٹھی آپ محرم کھا سڳدا ہے تے نہ کوئی آزاد کھا سڳدا ہے۔ اوندی کٹھی دا مسئلہ ایویں حکم ہے جیویں مرتد بندے دی ذبیحہ دا حکم ہے۔ جیویں مرتد بندہ چھری پھیرے ڳاں ٻکری دے اتے، مرغی دے اتے، او کٹھی حرام ہے، ایویں محرم بندہ وی اگر شکار تے چھری چا پھیرے، او وی حرام ہے۔ او وی حرام ہے۔ حالانکہ بندہ پکا ٹکا موحد ہے، بالکل قرآن و سنت دے مطابق اوندا عقیدہ ہے، جس کوں لوہے دی لٹھ آہدن۔ لیکن اے حرام کیوں ہے؟ اس ڳالھوں کہ اللہ اوکوں منع کر ݙتا ہے کہ حالت احرام وچ شکار کھیݙݨا، لیکن اس اللہ دے حکم دی خلاف ورزی کیتی۔ سارے پئے کہ شکار اوندا حرام ہے، لہذا ذبح کرے، 10 دفعہ تکبیر پڑھے، آب زمزم نال چھری دھووے، تاں وی حلال نہیں۔ تے ہک 30 سپاراں دا منکر ہو کے تے جے اوندی وی حلال ہووے تاں ڳالھ ہی ختم ہو ڳئی۔ اس ڳالھوں جو جو عبادتاں کریندا جاوے، شرک دی وجہ توں ساریاں عبادتاں برباد ہن۔ اس ڳالھوں صاحب ہدایہ وی آہدے، ذبیحہ فعل مشروع ہے، تقرب حاصل ہوندا ہے ایندے نال۔ اس ڳالھوں جیڑھا فعل مشروع ہے تے شرک کرݨ والا تاں کوئی فعل جائز ہے ہی نہیں۔ اس ڳالھوں موحدو خیال رکھائے، شرک کرݨ والے دے ہتھاں دی کدی نہ پئے کھاوائے۔ کیوں کہ انسان دی غذا نال وی بڑا تعلق ہے۔ اللہ رب العزت اپݨے رسولاں کوں وی آکھا، يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا۔ آ میرے رسولو، دنیا تے بھیجیندا تاں میں پیاں، اتھے ونڄ کے کلمہ توحید دا پرچار کرݨا ہے، لیکن خیال رکھے، پہلے غذا پاک کھاوݨی ہے۔ طیب غذا کھوائے، پاک غذا کھوائے۔ حالانکہ رسول دے پیٹ اچ تاں شبہے آلی غذا وی نہیں ونڄ سڳدی۔ وت غذا پاک ہووے، واعملوا صالحا، وت عمل نیک کرائے۔ عمل بعد اچ نیک کرݨے نا، کیوں جو ایں غذا دے اتے منحصر اعمالاں دی قبولیت دا مدار وی۔ اس ڳالھوں عمل صالح تاں ہو سڳدن جݙاں غذا پاک ہوسی، تے حرام کھاوݨ نال تاں انسان دے اعمال وی ضائع ہو ویندے ہن۔ اللہ دے رسول نبی مقبول صلی اللہ علیہ، ہݨ تاں آکھو چا صلی اللہ علیہ، صلی اللہ علیہ وسلم فرماندے نا، کتنے لوگ ہن جیڑھے راتی اٹھی اٹھی کے اللہ کول دعاواں کردے رہندے نا، روندے وی رہندے نا، اللہ کول دعاواں وی منگدے رہندے نا، لیکن انہاں دیاں دعاواں دا کوئی صلہ واپس نہیں آندا۔ اللہ دے رسول خود فرماندے پئے نا، او کنج انہاں دیاں دعاواں قبول ہوون جنہاں دا کھاوݨا وی پاک نہیں، پیوݨا وی پاک نہیں، پاوݨا وی پاک نہیں، جنہاں دا حلال کھاوݨا وی نہیں، پیوݨا نہیں، پاوݨا نہیں، انہاں دی دعا کتھوں قبول ہووے؟ اس ڳالھوں غذا پاک ہوسی، حلال تے حرام دا جݙاں تمیز کریسو، وت جݙاں حلال کھاسو، نماز پڑھݨ تے وی دل آکھسی، قرآن دیاں تلاوتاں کرݨ تے وی دل آکھسی، وت نیک عمل کرݨ تے وی دل آکھسی۔ کافی لوگ ہن جیڑھے شکایتاں کرن، دعاواں تاں مولوی صاحب منگدے رہندے ہیں، رو رو کے منگدے رہندے ہیں، تہجداں وی پڑھدے رہندے ہیں، لیکن ساݙیاں دعاواں قبول نہیں ہوندیاں۔ اوندا ݙسا ݙتے رسول اللہ، وت ایہو جیہا بندہ اپݨا خوراک ویکھے، کتھائیں حرام تاں نہیں کھاندا، کتھائیں سود تاں نہیں کھاندا، کتھائیں رشوتاں تاں نہیں کھاندا، کتھائیں دھی بھیݨ دی جائیداد تاں نہیں پیا کھاندا۔ کافی ایہو جہے لوگ وی ہن جیڑھے اپݨیاں جائیداداں پتراں کوں تاں ݙے ݙیندے نا، لیکن اپݨیاں ٻچیاں کوں محروم چھوڑ ݙیندے نا۔ بھرا تاں جائیداداں تقسیم کر گھندے نا، لیکن اپݨیاں بھیݨاں کوں ہک مرلہ تے کنال ݙیوݨ واسطے تیار نہیں۔ او مسلمانو، یاد رکھائے، جیویں قرآن اقیموا الصلاۃ، نماز پڑھݨ دا حکم ݙتا ہے، زکوٰۃ ݙیوݨ دا حکم ݙتا ہے، جیویں اللہ رب العزت باقی احکام نازل کیتے تے حکم ݙتے سو، ایویں اللہ مسلماناں کوں وی حکم ݙتا ہے۔ جݙاں وراثت تقسیم کرݨ لڳائے، جیویں بھیݨ بھرا حصہ گھنسی، ایویں بھیݨ کوں وی حصہ ݙیوائے۔ پیو دی جݙاں وراثت تقسیم کرݨ لڳا ہے نا بھرا، تے کوئی ہمشیرہ ہووے بھیݨ، تاں اوکوں وی حصہ ݙیوݨا ہے۔ انج نہیں جو تساں نمازاں تے تاں زور لئی رہو، صدقے تاں ݙیندے رہو، زکوٰۃاں تاں ݙیندے رہو، تہجدی تاں بݨے رہ جاؤ، متقی تاں سݙویندے رہ جاؤ، حلال تاں کھاندے جاؤ، مشرکاں دیاں کٹھیاں نہ کھاؤ، حج تے وی بھڄ ونڄو، سارے عمل کریندے رہ جاؤ، لیکن جݙاں پیو دی وراثت تقسیم آوے تاں بھیݨ کوں مردہ لکھا ݙیو، ساری عبادت برباد، کہیں کھاتے دی وی کوئی۔ کیونکہ خدا دے ہر ہر حکم کوں منݨا ضروری ہے۔ جیویں باقی احکام ہن، ایویں وراثت والا وی حکم ضروری ہے۔ اس ڳالھوں حلال ضروری ہے۔ جب تک حلال نہ کھاسی، اس وقت تک اپݨی عبادتاں وی اوندیاں قبول ہووݨا وی محال ہے پیا۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر انہاں کوں ݙسا ݙے، یوم القیامۃ یکفرون بشرککم، ݙینہہ قیامت دے ایہے ہستیاں جنہاں کوں تساں سݙا مریندے کھڑے ہو، جنہاں کوں تساں آہدے ہو جو سݨ اے اللہ، اساں اپݨے جاناں تے ظلم کر ٻیٹھے ہوں، زیادتی کر ٻیٹھے ہوں، توں تاں ساکوں منع کیتا، بہشت اچ ودے رہو، مزے کریندے رہو، کھاندے پیندے رہو، جتھے تہاݙی دل آکھے تے مرضی آکھے، ٹردے پھردے رہو، عیش و عشرت اچ رہ ونڄائے، لیکن خیال رکھائے، اس درخت دے نیڑے نہ پئے ونڄائے۔ لیکن اللہ، بھل بھلیکھے نال غلطی ساݙے کول ہو ڳئی وی پئی، ہݨ معافیاں پئے منگدے، ربنا ظلمنا انفسنا۔ اے اللہ، اساں اپݨیاں جاناں تے ظلم کریندے ہیں۔ دنیا والے آہدن، بابے آدم دعا منگی، اے اللہ، واسطہ محمد پاک دا۔ اللہ رب العزت پچھیا، تو آدم تیکوں کیویں پتہ لڳیا ہے جو محمد پاک وی آوݨا ہے؟ اڳے جواب ݙتے اس، اللہ، جݙاں میرے وجود وچ روح پھوکی آوی، اس وقت سامݨے لکھا ہویا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اس ڳالھوں آدم علیہ السلام دی دعا قبول ہوئی۔ نہیں، نہیں، ساریاں جھوٹیاں ڳلاں ہن لوگو۔ اللہ خود ݙسا ݙتا جو آدم کوں اساں چند کلمات سکھائے۔ او چند کلمات کیڑھے کیڑھے ہن؟ ایہہ ہن، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ، اساں اپݨے جاناں تے ظلم کر ٻیٹھے ہوں، اساں اپݨے جاناں تے زیادتیاں کیتی ٻیٹھے ہوں۔ اللہ، توں رحمت نہ کرے، توں مہربانی نہ کرے، اللہ، توں ساݙے اتے رحمت نہ پلٹے، تاں اساں نقصان اٹھاوݨ والیاں چوں بݨ ویسوں۔ اے دعا بابا آدم تے اماں حوا منگدے ڳئے تے اللہ غلطی ساری معاف چا کیتی۔ ایں دعا کوں اللہ نقل کر کے قرآن بݨا کے محمد رسول اللہ تے نازل کر کے ساݙے تہاݙے واسطے ہدایت دا ذریعہ چا بݨایا۔ میرا رسول ݙسا ݙیوے اپݨے امتیاں کوں، جتنیاں وی غلطیاں کیتی ودے ہو، جتنے وی گناہ کیتی ودے ہو، اپݨی عمر ول نہ پئے وکھائے، اپݨے گناہاں ول نہ پئے وکھائے، میری رحمت ول چا وکھائے۔ تے دعا ایویں منگائے جیویں تہاݙے پیو تے تہاݙی ماں منگی ہئی۔ دعاواں تساں منگدے ونڄائے، سچے دل نال توبہ تساں کریندے رہ ونڄائے، سارے گناہ میں معاف کر ݙیساں۔ ساریاں غلطیاں تہاݙیاں معاف ہو ویسن، سب کجھ گناہ میں معاف کر ݙیساں۔ اس ڳالھوں اللہ کوں خالص چھنڈ پھوک کے سݙیا کرو ڄٹا، اللہ نال ہور کسی کوں شریک نہ کیتا کرو۔ اللہ، ہݨ ساݙا ہک سوال ہے، توں تاں آکھیا ہے جو جیڑھا میکوں چھوڑ کے غیراں کوں سݙے، سݙݨ آلا شرک کرݨ آلا، تے جیکوں آہدن مشرک، سمجھیندے ہو؟ تہاݙا ناں ہی برا تاں نہیں۔ اے تاں خود قرآن وی آکھیا ہے نا، انہاں دا آپ ناں قرآن رکھیا۔ لیکن ہݨ ساݙے واسطے کے حکم ہے؟ اساݙے واسطے کے حکم ہے؟ انہاں نال ورتارے اساں کر سڳدے ہیں یا نہیں کر سڳدے؟ ڳل سمجھ آندی پئی؟ مونجھے ہوئے ٻیٹھے ہو، پتہ نہیں ڳل سمجھ نہیں پئی آندی میری یا کیا ڳل۔ ہتھ کھڑا کرو جنہاں کوں سمجھ کوئی نہیں پئی آندی۔ شکر ہے جیندے ٻیٹھے ہو تساں۔ اللہ، ساݙے واسطے حکم کے ہے کہ ادو اساں تاں بندے جو ہیں تیرے، تے جیڑھے حکم توں ݙیسیں اساں اوہے منیندے ویسوں۔ کیا اساں ایہو جیہاں نال رشتے کر سڳدے ہیں یا کوئی نہ؟ ایہو جیہاں نال خوشیاں غمیاں کر سڳدے ہیں یا کوئی نہ؟ ایہو جیہاں نال نمازاں اڳے پچھے پڑھ سڳدے ہیں یا کوئی نہ؟ اللہ فرمایا، سب توں پہلی محبت تے پیار دی اٹ رشتہ ہوندا ہے۔ رشتہ ہوندا ہے پیا، جتھوں انسان دے محبت تے پیار تے نسلاں ودھدیاں ہن پیاں۔ اس ڳالھوں خیال رکھائے، جیڑھا شرک کرے، تساں انہاں نال رشتے نہیں کر سڳدے۔ ولا تنکحوا المشرکات۔ خیال رکھائے، جیڑھے شرک کرݨ والے ہن، او تہاکوں اپݨے رشتے پیش کریسن، تو کہیں طریقے نال سڄݨ بݨ جاؤ۔ کہیں طریقے نال سنگتاں تے سنگتاں ساݙیاں کٹھیاں ہو جاون نا، کہیں طریقے نال ہکو ساݙا گھر تے ماحول بݨ جاوے۔ نہیں، میں اللہ منع پیا کرینا، خیال رکھائے جو شرک کرݨ والے رشتے تہاکوں ݙیون تاں رشتے نہ گھنائے۔ یعنی اللہ ݙس ݙتے، خیال رکھائے تہاݙے نکاح انہاں نال، نکاح تہاݙے انہاں نال نہیں ہو سڳدے۔ کیوں اللہ نہیں ہو سڳدے؟ اوندی وجہ وی اڳے اڳے اللہ ونڄ کے علت بیان کیتی ہے۔ کیوں کہ او کے کرن؟ أولئك يدعون إلى النار۔ او دعوتاں ݙیندن اڳ ول، میں دعوت ݙینا اپݨے ول آ۔ او اڳاں ول سݙیندن، والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه۔ او جہنم ول سݙ مریندن اڳاں ول، میں مغفرت ول سݙ مرینا۔ اگر انج سمجھ نہ آوی تاں موحد طیب ہوندا ہے، موحد پاک ہوندا ہے۔ تے جیڑھا شرک کرݨ والا ہووے، إنما المشركون نجس، مشرک گندی تے پلیت ہوندا ہے۔ تاں پاک طیب تے پلیت مکس نہیں ہو سڳدے، پاک تے ناپاک جمع نہیں ہو سڳدے۔ اس ڳالھوں خیال رکھائے جو تہاکوں رشتے وی ݙیون تاں رشتے نہ پئے گھنائے انہاں دے۔ اللہ اگر کوئی حل ہے وی سہی یا کوئی نہ، آخر چاچے دی تاں دھی ہووے، مامے دی تاں دھی ہووے، ساݙے پھپھڑ تے پھپھیر تاں لڳدے پئے ہووے نا۔ رشتہ نال تاں نسلاں جڑدیاں آندیاں رہندیاں، تعلق کٹھے ہوندے رہندے نا، محبتاں ودھدیاں ویندیاں رہندیاں۔ جݙاں رشتے ترٹ ڳئے تاں اساں تاں ترٹ ویسوں۔ کوئی حل وی ہے سہی یا کوئی نہ؟ اللہ فرمایا، ہاں، حتى يؤمنا، اگر او ایمان گھن آوے ٻچی، جیندے نال تیݙا نکاح پیا ہوندے، تاں وت بالکل لے لاویں، کوئی حرج نہیں۔ اگر ایمان گھن آوے، وت توں رشتہ لے لاویں، ولا اساں تیکوں منع نہیں کردے۔ اگر او ایمان نہ گھن آوے، تاں توں کوٹھیاں تے کاراں محلاں ول نہ ویکھیں، جائیداداں ول نہ ݙیکھیں، وت مامے تے پھپھڑ ملویراں ول نہ ویکھیں، وت شاہ صاحب تے چوہدری صاحب تے مہر صاحب خان ول نہ ویکھیں، وت علامہ کوں وݙیاں واسطے نہ پیا ݙیکھیں، وت اساں تیکوں ݙسدے پئے، ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم۔ وت غریب بندہ ہووے نا غریب، تے اس دی ٻچی ہووے، ان پڑھ ہووے، الف بے وی نہ ڄاݨدی ہووے، سکول دی کوئی ہک کلاس we نہ پڑھی ہووے، ہووے بالکل ان پڑھ، زبان دی توتری کیوں نہ ہووے، اکھاں دی چھوٹی کیوں نہ ہووے، اپݨے پیراں کولوں لنگڑی کیوں نہ ہووے، وت خیال رکھیں، ݙوجھے پاسوں تیرے چاچے دی ٻچی ہووے تے پڑھی لکھی ہووے تے وݙے اچے درجے آلی ہووے، مالدار ہووے، وت اساں تیکوں ݙسدے پئے، ہووے مشرک تاں چاچے دی ٻچی نہ گھنیں، او غریب دی ٻچی تاں گھنیں جیڑھی موحد ہے۔ اس ڳالھوں زندگی دے اصول ݙسن قرآن یا نہیں ݙسن؟ کتھائیں انج نہ ہووے جو اساں نمازاں تاں پڑھدے رہوں، روزے تاں رکھدے رہوں، متقی تاں بݨدے رہوں، تے جیڑھے رشتے دی واری آوے وت مشرکاں نال کر کھڑوں۔ مشرکاں نال موحداں دے رشتے ہوندے نہیں، وت نسلاں پاک نہ ہوسن تاں ساری پلیتی پھیلݨ لڳ ویسی۔ رشتے دے وی طریقے اگر ݙسا ݙتے تاں اللہ خود قرآن وچ ݙسا ݙتے۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، آخر توں ٻچیاں آلا ہووݨا ہے، رشتے کرݨے تاں ہن۔ کوئی مسلمان اپݨیاں ٻچیاں کوں ٻلھا وی نہیں سڳدا۔ اس ڳالھوں جݙاں رشتے کرݨ وی لڳے، دنیا تاں مالاں ول ویندی اے، برادریاں ول ویندی اے، توں مالاں تے برادریاں نہ ویکھیں، توں ایمان ݙیکھیں۔ ݙیکھیں تاں اوندا ایمان وی ہے یا کوئی نہ۔ اگر اوندا ایمان نہ ہووے، بھاویں جوان جتنا وی سوہݨا کیوں نہ ہووے، مالدار وی کیوں نہ ہووے، اتنے دفعہ اتنا سوہݨا ہووے تاں توں ویکھ کے آکھیں، بلے بلے، بڑا حسین تے جمیل ہے پیا، بڑا قد آلا ہے، بڑا سوہݨیاں آوازاں آلا ہے، قاری القراء ہے، مفتیان کرام ہے۔ اگر نظریہ قرآن آلا نہیں تاں خیال رکھیں، اپݨی ٻچی وی اوندے نکاح چ نہ پیا ݙیویں۔ نکاح کرݨے تاں ضرور ہے نا۔ اگر کہیں غریب دا پتر ہووے، بالکل سارے ݙینہہ ٹیسیاں تے کانٹیاں دا کم کرݨ آلا ہووے، سارے ݙینہہ اٹاں تھپݨ آلا ہووے، لیکن ہووے موحد، لوہے دی لٹھ ہووے تاں اپݨی 14ویں دی چن ورگی اپݨی محبوبہ دھی وی وت اوں غریب دے پتر کالے رنگ دے کوں تاں ݙیویں، لیکن مشرک پڑھے لکھے کوں نہ پیا ݙیویں۔ ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون۔ کیوں جݙاں توں رشتہ موحد شرک آلا دا گھنسیں، تیݙا تاں ایمان ہے، توں ݙکھ ݙیوݨ والا وی اوہو ہے تے سکھ ݙیوݨ والا وی۔ تیݙا تاں ایمان ہے جو شادی کوں 50 سال گزر جاوے، پتر نہ ݙیوے تاں ہور کوئی پتر ݙے نہیں سڳدا۔ جو اگر پتر ݙیوݨ تے آ جاوے تاں روک نہیں سڳدا۔ تے تیں شرک کرݨ والا نال نکاح چا کیتا، کل کوں تیݙے تے ݙکھ آسی تاں آکھسیں ہو سڳدے متاں بابا ناراض ہو ڳیا ہووے۔ توں ݙکھ آسی تاں اللہ کوں سݙیسیں، جیویں میݙے منݨ والے سݙیندے رہندے ہن۔ لیکن جیڑھا شرک کرݨ والا ہوسی، تیکوں آکھسی، آ تیکوں دربار تے گھن ڄلاں تے چکر کٹوا کے گھن آواں، آ تیکوں کے کراں، اتھوں دھاڳے تے تعویذ لے کے ݙیواں توں ٹھیک تھی ویسیں۔ تیکوں پتر میں ݙیوݨ والا تے او خیراں تے کول منگدی ودی ہوسی۔ اگر کجھ میں اڑی چا کیتی، مہینہ سال ہی گزر ڳئے، تیݙا تاں ایمان ہے جو زکریا پیغمبر کوں ٻڈھاپے چ پتر ݙیوݨ تے آیا تاں ݙے ݙتا ہے سو۔ اگر ݙیوݨا ہوسے تاں ٻڈھیپے چ وی میکوں پتر ݙے ݙیسی۔ لیکن تیݙی بیوی شرک کرݨ والی ہوئی، سال ہی گزرسی نہیں تے آکھسی ڄل بابے دا کھارا پاݨی پی کے آؤں، ڄل اوندے کولوں ہک تعویذ لکھا کے آؤں، کتھائیں ساݙی سوئی بند نہ ہوئی کھڑی ہووے، کہیں ساݙے اتے جادو نہ کیتا ہووے، کہیں تعویذ ٹوݨا ٹپلا نہ کیتا ہووے، تاکہ اولاد نہ ہو جاوے۔ پتر میں ݙیساں تے موت وی میں ݙیوݨ والا۔ اگر تیݙا پتر مر ڳیا تے او آکھسی ہو سڳدے کالے جادو اڳلا کیتے تے پتر ساݙا مار گھتا اس پیا۔ ڄلوں بزرگاں کولوں تے کالے جادواں دے ٹوݨے کرویندے رہ جاؤ۔ اے ݙوہیں ڈھکدے کوئی نہیں، تیݙے نال او سوہݨا لڳدے جیویں توں پاک ایں، او وی پاک۔ اس ڳالھ اساں تیݙے رشتے دے جوڑے آپ بݨائے۔ اساں تے جیویں توں ساݙے کول منگدیں، او وی کیندے کول منگے؟ ساݙے کول منگے۔ تو اساں پتر ݙیوݨ تے نہ ہوں، تے جیویں تیݙا ایمان ہے تو پتر ݙیوݨ تے نہ ہووے، تے کوئی گھن ہی نہیں سڳدا۔ زکریا پیغمبر روندا رہیا، جوانی چ پتر نہیں تھیا۔ تو اگر او نہ ݙیوݨ آوے، جݙاں پیغمبر نہیں گھن سڳدا، تاں کہیں دی کیا جرات زوری زور لے لاوے۔ او وی آکھے تو بالکل اے مسئلہ کہ ایہو حق ہے، میں تیݙے نال ہاں۔ اگر اساں تیکوں پتر ݙے ݙیوں، لوندیاں سکدیاں دا پتر ہووے تیݙا، تے جوانی چڑھے تے توں نیتی ودا ہوویں، تو ہݨ میں خوشیاں کریساں ایندا تے شادی کریساں تے خوشحال ہوسی۔ تے اڄاں او شادی دیاں ڳنڈھاں وی ݙتیاں کھڑیاں ہوون، ݙیہاڑے وی تائے کھائے کھڑے ہوون، تے اساں اڄاں اوندا جشن چڑھا نہ ہووے تو اساں تیݙے پتر کوں مار سٹوں، جیویں توں آکھیں تو ݙتا اونویں تے گھدا اونویں، او وی تیݙے نال آکھے تو واقعی ݙتا اونویں تے گھدا ہی اونویں۔ اس ڳالھوں اساں تیݙے جوڑے موحداں نال جوڑیندے پئے۔ تے اس ڳالھوں جیویں توں موحداں نال رشتہ کرݨا ای، اپݨی ٻچی دا وی رشتہ موحداں نال کر۔ اڄ دنیا سب توں زیادہ اس چیز وچ بڑی پھس چکی ہے۔ لوگ سمجھدن یار کے کریے، ہݨ رشتہ تو لبھدا نہیں، تے وت رشتے تاں کرݨے ہوئے نا۔ یاد رکھے، رشتہ لبھݨا ضروری ہے موحد واسطے، موحد کوں لبھݨا ضروری ہے۔ اگر موحد نہیں لبھدا، اللہ دی قسم ہے، گھر اپݨی ٻچی اوندا سر چٹا تھی ونڄے، بغیر شادی توں او مر ونڄے، ݙینہہ قیامت تے خدا توں سزا نہ ݙیسی۔ کیوں توں اللہ کوں آکھ سڳسیں، اللہ توں آکھ ہا نا، خیال رکھائے، موحداں توں سوا تہاݙے رشتے نہیں ہوندے۔ تے اللہ میں پورا جنڈ دا علاقہ وی ڈھونڈدا رہ ڳیا۔ اللہ میں کوہاٹ تے پشاور تے پورا میں پنجاب ڈھونڈدا رہیا، میکوں موحد نہیں لبھدا۔ مشرک تاں بے شمار لبھدے ہن، لیکن میں انہاں کوں ویہدا ہامی تاں دنیا دی ہر چیز لبھدی ہئی۔ جݙاں میں تیرے قرآن کوں پڑھ کے ݙیہدا ہامی تاں اللہ فرماندا ہے، خبردار اوندے مال ول نہ ویکھیں، اوندے ایمان اس ڳالھوں اللہ میں رشتہ نہیں کیتا، میری ٻچی میں ٻڈھیپے چ میں ٻلہا چھوڑی، مشرکاں نال رشتہ نہیں کیتا۔ کیوں جو تیں قرآن چ منع کر ݙتا ہا جو شرک آلیاں نال رشتے نہیں ہوندے۔ اللہ ݙینہہ قیامت دے شابساں ݙیسی، شاباش او میرا جٹ بندہ، شاباش، شاباش، شاباش۔ واقعی من ڳیا جو تیں حکم بجا کے لایا ہے، جیڑھے حکم میں ݙتے ہن من کے ݙکھائے نے، جو میں ݙسا ہا جو تہاݙی عزت تے وقار دا سامان بھیڄے تاں قرآن دے ذریعے بھیڄے۔ ڳل تاں سمجھ آ ڳئی۔ اس ڳالھوں اللہ فرمایا، خبردار، رشتے داریاں نہ کر۔ اچھا اللہ، توں آکھے جو میرے سوا جیڑھا غیراں کوں سݙیندے، او کون ہے؟ ٻولو نا ہݨ تساں۔ او کون ہے؟ شرک کرݨ والا ہے، مشرک۔ ساݙا سوال ہے جو ہݨ جنازے وی پڑھ سڳدے ہیں یا کوئی نہ؟ ماما جو ہے میرا، چاچا جو ہے میرا، آخر ساݙا وݙا وݙیرا جو ہے ساݙا، مر ڳئے شرک کریندے کریندے، قبراں کوں پڄیندے پڄیندے، غیراں کوں سݙیندے سݙیندا مر ڳئے۔ ہݨ جنازے وی پڑھ سڳدے ہیں یا کوئی نہیں پڑھ سڳدے؟ کیوں جو اساں تاں اپݨے آپ کوں، أفوض أمري إلى الله، اساں تاں اپݨے آپ دے سارے معاملے جو تیرے تے سٹ چھوڑن، جیویں توں آکھسیں اساں اونویں کریسوں۔ اللہ فرمایا، نہیں نہیں، خیال رکھیں، ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى۔ اساں اڄ دی ڳل نہیں، اے مسئلہ تاں ابتدا کولوں حل کر چھوڑاس۔ اے تاں اساں پہلے کولوں ہی حکم کر چھوڑاسے۔ نوح پیغمبر کوں وی آکھاسے، جݙاں پتر اوندا ٻݙ ڳیا، موج آ ڳئی درمیان اچ، اکھیاں دے ہوندے ٻݙ ڳیا، تے بعد اچ کشتی ونڄ لڳی تے آکھݨ لڳا، اللہ تیں تاں آکھا جو تیری آل کوں اساں بچا چھوڑیسوں۔ اللہ، میریاں اکھیاں دے سامݨے میرا پتر پاݨی دے وچ غرق ہو ڳیا ہے پیا۔ اللہ فرمایا، نہ، نہ، نوح، نہ، نہ۔ آل اے تیرا پتر ہئی وی نہیں، اصل تیری آل اوہ ہے جیڑھی تیرے نقش قدم تے چلݨ والی ہے پئی۔ مسئلہ وی سمجھا ݙتا، پیغمبر دا امتی اوہ ہوندے جیڑھا پیغمبر دے تابعدار ہووے، جیڑھا پیغمبر دے نقش قدم دے اتے چلݨ والا نہ ہووے، تابعدار نہ ہووے، تو پیغمبر دا سکا پتر کیوں نہ ہووے، تاں وی او پیغمبر دا امتی نہیں سݙی سڳدا۔ اس ڳالھوں اساں تاں پہلے پیغمبراں کوں وی آکھ ݙتا سے، اساں تاں ابراہیم علیہ السلام کوں وی آکھ ݙتا سے۔ میرا پیغمبر مسئلہ تاں پیو کوں سمجھیندا رہ ونڄ۔ يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ او میݙا ابا، او میݙا پیارا ابا، تاء عظمت دی لئی ہے پئی ادب و احترام دی بنا دے اتے۔ او میرا پیارا ابا، ڳل ہے، يا أبت لم تعبد، کیوں توں عبادت کریندیں انہاں ہستیاں دی، ما لا يبصر ولا، جیڑھے ابا ویکھ وی نہیں سڳدے، يسمع، سݨ وی نہیں سڳدے، ولا يغني عنك شيئا، تیݙے تے ݙکھ آ ونڄے تاں ݙکھ ٹال وی نہیں سڳدے، کسی چیز تے ذرے دا مالک وی کوئی نہیں۔ ابا، انہاں ہستیاں کوں کیوں سݙیندا ہے؟ لیکن تبلیغ تاں اپݨے باپ کوں کریندا رہ ڳئے، لیکن اوندی مرضی ہدایت ݙیوݨ تے آ جاوے، تاں غریباں کوں وی ہدایت ݙیندے، جو ہدایت ݙیوݨ تے نہ آوے تاں ابراہیم خلیل اللہ دے پیو کوں وی ہدایت نہ ݙیوے، پچھݨ والا کوئی نہیں۔ آخر بے نیاز ہویا، ہدایت ݙیوݨ تے آوے تاں ݙوجھیاں کوں، سور تے سورݨی، کتے تے کتیاں کوں وی نوح پیغمبر نال کشتی تے چا چڑھیندے۔ تو نہ چڑھݨ ݙیوے تاں سکے نوح پیغمبر کوں وی کشتی تے نہ چڑھݨ ݙیوے۔ بے نیاز جو ہویا، اوندے کولوں پچھݨ والا جو کوئی نہیں۔ اس ڳالھوں ابراہیم دے پیو کوں وی اساں جہنم وچ مار چھوڑا، لیکن دعا بابے ابراہیم وی کوئی نہیں منگی۔ ایویں نبی پاک صلی اللہ علیہ وسلم اپݨے چاچے دے سرہاندوں کھڑ کے روندا رہ ڳیا۔ چاچا، آخری وقت ہی کلمہ پڑھ گھن، لیکن آکھݨ لڳا، او چن بݨا، جہنم دا ٻل تاں بݨ ڳیا۔ اس ڳالھوں اللہ سمجھایا ہے، جو میں ہدایت ݙیوݨ تے آواں تاں بلال جھئیاں کوں ہدایت ݙینا، ہدایت ݙیوݨ تے آواں تاں طلحہ زبیر انہاں کوں ہدایت ݙینا۔ میں ہدایت تے پکا چا رکھاں جو ظالم پتھر وی سینہ تے رکھدے رہ ونڄن، انہاں کوں اڳاں دے اتے لٹیندے وی رہ جاون، انہاں دے وجوداں دے ٹکڑے ٹکڑے وی کریندے رہ جاون، تاں وی ایمان کوں ضائع نہیں کریندے۔ جو اگر میں ہدایت نہ ݙیوݨ تے آ جاواں، تو سکا چاچا وی پیغمبر دا کیوں نہ ہووے، تاں وی ہدایت نہیں ݙیندا۔ اس ڳالھوں میں تاں نبیاں کوں وی آکھے، نبیاں دے منݨ والاں کوں وی آکھے، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین۔ او میرے نبیو، تساں وی، او نبی دے منݨ آلیو، تساں وی خیال رکھے، شرک کرݨ آلے واسطے میکوں نہ آکھے جو اللہ معاف کر۔ تساں خیال رکھے، اوندا جنازہ نہ پئے پڑھائے، میکوں نہ پئے آکھائے جو اللہ مغفرت چا فرما ایندی۔ ولو کانوا اولی قربیٰ، توڑی سکا پیو ہی کیوں نہ ہووے، سکا چاچا وی کیوں نہ ہووے، سکا سوہرا شریف سسرال رشتہ وی کیوں نہ ہووے، خبردار، شرک کرݨ آلے واسطے تساں جنازہ تے دعائے مغفرت منگݨی۔ اس ڳالھوں جو جو حکم قرآن دے ہن، او منݨا ضروری ہے موحد واسطے۔ جتھے اللہ رشتے وی نہیں کرݨ ݙیندا، نکاح وی انہاں دے نال نکاح نہیں کرݨ ݙیندا، انہاں واسطے دعائے مغفرت نہیں کرݨ ݙیندا، اتھے خدا کیا آہدے تو ٹھیک ہے، توں کھادی پیتی رکھ۔ توں جیویں آوی حلال حلال، فرق ہی نہ کر، نہیں جیڑھا شرک کرݨ والا ہووے، اوندی ذبیحہ توں بچ ونڄ۔ ہک بندہ ہے، ہے موحد، کون ہے؟ میاں بیوی ہن، ݙوہیں پکے ٹھکے سچے، لوہے دی لٹھ، پکے موحد ہن۔ اللہ نہ کرے، اللہ معاف کرے، اللہ نہ کرے اگر انہاں چوں ہک بندہ ٻکرا نہیں، مرغا نہیں، ہک چڑی وی دب کے آکھے چا جو اے بابے دے ناں تے میں ݙتی ہے، تاں بندہ مرتد ہو ویندا ہے۔ بندہ کیا ہو ویندا ہے؟ ایویں چڑی دی گردن تے چھری وی پھیری اس تے آہدے بابے واسطے، بابے دے تقرب واسطے پیا ݙینا۔ توڑے ہݨ لکھ دفعہ وی تکبیراں پڑھدا رہ جاوے، حرام دیاں حرام ہی ہے۔ تے آپ وی بالکل اسلام دے دائرے چوں نکل ویسی، مرتد بݨ ویسی، تے نکاح وی باقی۔ ݙیکھو ذبیحہ ایݙا مسئلہ تاں ہے، کریندا تاں چڑی پئے، رہندا نکاح وی اوندے پلے نہیں پیا۔ اس ڳالھوں جب تک حلال تے حرام وچ تمیز نہ ہوسی، اس وقت تک بندہ کدی متقی نہیں بݨ سڳدا۔ اس ڳالھوں میرا پیغمبر ݙینہہ قیامت دے ایہو جئے لوگ جیڑھے شرک کرݨ والے آئن، یوم القیامۃ یکفرون بشرککم، سݙݨ آلاں دی پکار دا انکار کریسن، یعنی شرک دا انکار کریسن۔ اتھے پکار آکھا نہیں، اللہ فتویٰ شرک دا لایا۔ انہاں دے شرک دا انکار کریسن۔ لیکن اے وی ݙس ݙیو انہاں کوں، جیہو جیہاں خبراں میں اللہ پیا ݙیندا، ایہو جیہاں انہاں کوں کوئی نہ ݙیسی۔ تے انہاں کوں اے وی ݙسا ݙیو، اللہ کوں چھوڑ کے غیراں کوں انج سݙݨا ہے، جیویں پیاسا بندہ پاݨی دے اڳوں کھڑ کے ہتھ پاݨی ول اٹھا کے سݙا مریندے، آ پاݨی، الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ہو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اللہ دے دروازے کوں چھوڑ کے غیراں دے دروازے تے ٹھوکراں مارݨ والا، اللہ دے دروازے کوں چھوڑ کے غیراں دے دروازے تے ونڄ کے پٹݨ والا، اللہ کوں چھوڑ کے غیراں کوں ونڄ کے پکارݨ نہر دے کنارے تے کھڑا ہو کے اپݨے ہتھیلیاں وچھا کے آکھے تے آکھے، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی، میرے منہ دے اندر آ ونڄ، نہیں تاں میری جان کوئی نہیں رہݨی۔ سݙدا رہ جاوے، سݙدا رہ جاوے، گلاس وی موجود ہوویس، ہتھ وی موجود ہنس، لیکن ضد چ آ کے آہدے، پاݨی خود میݙے منہ چ آوے۔ سݙدا سݙدا مر تاں جاسی، لیکن پاݨی کدی اوندے منہ دے اندر نہ آسی۔ ایویں سݙدا سݙدا مر کے کفر دے اتے تاں مر ویسی۔ کیوں جو مسئلہ وی ایہو ہے، بندہ ودا ہووے جنگل دے اندر، بکھ بڑی شدت دی لڳی ہوئی ہوویس، ہور کوئی چیز نہ ملیس، کوئی مردار پیا ہووے، کھاوݨ دی کوئی چیز نہ لبھے، جان دے ونڄݨ دا خطرہ ہووے، تاں وت وی تھوڑا جیہاں کھا گھنے، جتنا بحسب ضرورت جان بچ جاویس، لیکن جان کوں ضائع کرݨ دی گنجائش قطعاً کوئی نہیں۔ ایویں پیاسا بندہ سݙدا رہ جاوے پاݨی کوں، آکھے، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی۔ او مردا مر تاں جاسی، لیکن پاݨی کدی اوندے منہ چ نہ آسی۔ پاݨی کیوں نہ آسی؟ اس ڳلوں نہ آسی جو پاݨی سݨدا کوئی نہیں۔ اوئے کملیا، اللہ دے دروازے کوں چھوڑ کے رسول دی ڄالی کوں پکڑݨ آلیا، اللہ دے دروازے کوں چھوڑ کے نبیاں ولیاں کوں سݙ مارݨ آلیا، جیویں پاݨی کوں سݙݨ آلا پیاسا مر تاں ڳئے، ایویں توں وی سݙدا سݙدا مر تاں جاسیں۔ جیویں پاݨی نہیں سݨ کے اوندے منہ چ نہیں آیا، جیویں پاݨی نہیں سݨدا، ایویں او وی تیری پکار نہیں سݨدے۔ او کملیا، جیویں پاݨی تر و تازہ ہے، پیغمبراں دے وجود وی اپݨیاں قبراں مبارکاں چ ایویں تر و تازہ ہن۔ لیکن جیویں پاݨی نہیں سݨدا، او وجود وی پیغمبراں دے نہیں سݨدے۔ جیویں پاݨی سݙیندا سݙیندا پاݨی کوں سݙݨ آلا مرسی سہی تاں کفر دے دیرے چ داخل ہوسی، ایویں اللہ دے دروازے کوں چھوڑ کے غیراں کوں سݙݨ آلیا، توں وی مرا تاں کفر دے دروازے چ ویسیں، کافر ہو کے مر ویسیں۔ اس ڳلوں مسلماناں دا ایمان ہے، جتھے موت آ جاوے، الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت۔ جیندے اتے اساں موت دے فیصلے چا کروں، چاہے نبی ہووے یا غیر نبی ہووے، مرد ہووے یا عورت ہووے، جیندے اتے موت دے فیصلے چا کروں، يمسك، اساں روک گھندے ہوندے ہیں۔ تے کݙاں تک روکدے ہیں؟ ثم إنكم بعد ذلك لميتون، ثم إنكم يوم القيامة تبعثون۔ اے دنیا آلیو، ہک ݙینہہ تساں مر ضرور ونڄݨا ہے، ہمیشہ واسطے اتھے رہوݨ کوئی نہیں پیا ہے، لیکن ݙینہہ قیامت دے اللہ تہاکوں زندہ اٹھیسی۔ ایویں جیندے اتے موت دے فیصلے کروں، يمسك، اساں روک گھندے ہیں۔ سݙݨ آلا سݙیندا رہ جاوے، پٹدا رہ جاوے، روندا رہ جاوے، مردا مر تاں ویسی، لیکن او سݨدا سݨدا کوئی نہیں پیا۔ اس ڳلوں اللہ دے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم کوں وی سݙݨ آلیا، او کملیا، سݙدا سݙدا مر تاں جاسیں، لیکن کوئی نہیں سݨدا۔ جیڑھا اپݨی دھی دی وی نہیں سݨدا، او تیری کے سݨسی؟ حضرت فاطمہ رضی اللہ عنہا فرماندی ہے، میݙا ابا تاں من جنت الفردوس مأواه۔ میݙا ابا تاں جنت الفردوس ہی ٹر ڳئے۔ اتھے تاں نبی پاک دا وجود مبارک ہے۔ اساں مسلماناں دا ایمان ہے کہ جیویں رکھا ڳیا اڄ وی اوویں موجود ہے، جیویں صاحب ہدایہ آکھے، اليوم كما وضع، کہ جیویں اللہ دے رسول دے وجود مبارک کوں رکھا ڳیا، قیامت تک اوویں دا اوویں ہی رہسی، تر و تازہ۔ کمال اے نہیں کہ وجود وچ روح ہووے تے مٹی نہ کھاوے، کمال اے ہے جو روح نہ ہووے تے مٹی وت نہ کھاوے۔ اس ڳلوں جب تک ایمان اپݨا قرآن دے مطابق نہ بݨیسیں، اس وقت تک کدی وی تیکوں نجات حاصل نہیں ہو سڳدی۔ اس ڳلوں خیال رکھے، اللہ دے رسول کوں آہدے کھڑن، یا تاں قرآن پیا گھن آ۔ ساریاں ڳلاں اے نکلیاں ہوئیاں۔ اے جیڑھا قرآن بار بار آہدے جو کجھ کر سڳدے نہیں، لہذا قرآن ہور گھن آ۔ نہ ایکوں نہیں منیندے۔ اگر اے نہیں کر سڳدا تاں آؤ بدلو۔ وتی تھوڑا ہیری پھیری کر۔ اس کوں بدل چا کیویں، جتھے لکھا پئے نا نہیں سݨدے، توں آکھ سݨدے۔ جتھے لکھا ہوئے نا قرآن وچ کہ شودے مکھی پیدا نہیں کر سڳدے، توں آکھ نہیں نہیں، کجھ نہ کجھ پر شر بݨا گھندے۔ جتھے لکھا ہوئے نا قرآن وچ کہ اے شودے تاں انہاں کوں سݙݨا تاں ایویں ہے جیویں ݙانور دا ڄالا ہوندا ہے، کجھ وی نہیں کر سڳدے، توں آکھ نہیں نہیں، کجھ نہ کجھ تاں کر ہی سڳدے۔ جتھے لکھا ہوئے نا کہ اگر انہاں دے اڳے کھیرݨی پئی ہوئی وی مکھی اپݨے سوٹ وچ ذرا لے ونڄے تے نہیں واپس کھس سڳدے، توں آکھ نہیں نہیں، او کجھ کھس گھندے ہن، کجھ نہ کجھ کمی کر چا۔ جتھے اے ساریاں ڳلاں لکھے ہوئے نا، توں انہاں جتھاں ساݙے خلاف لکھا ہوئے، توں اتھاں ہاں ہاں کر۔ أو بدلوا، یا کے کر، تبدیل کر چا توں ایکوں۔ اللہ رب العزت فرمائے، قل، میرا سوہݨا جواب ݙے انہاں کوں۔ تساں تاں آہدے ہو قرآن نواں گھن کے آ، نہیں تاں وت ایکوں بدل چا۔ ما يكون لي أن أبدله من تلقاء نفسي۔ اے دنیا آلے سݨ گھنو، قرآن نواں لے آوݨا یا اس کوں بدلݨا، اے میرے وس دی ڳل کوئی نہیں۔ کیوں جو قرآن میں آپ گھن کے نہ آیا ہوں، آپ مینوں بھیجا ہے پیا۔ اے سارے حکم اس دے چلدن، میں اپݨی مرضی دا تبدیل نہ کر سڳدا۔ کے مسئلہ سمجھ آیا؟ آرڈر اس دے چلدن، میرا نہیں چلدا۔ مختیار کل او ہے، میں مختیار کل کوئی نہ۔ ہاں، میرا کم تاں اتنا ہی، إن أتبع إلا ما يوحى إلي، ما يوحى إلي۔ میں تاں جو کجھ اللہ میکوں آکھسی، میں تاں اوندے پچھوں چلݨ والا۔ جیڑھی جیڑھی ڳل اللہ میکوں ݙسی ویندا، جیڑھی وحی اللہ میرے بھیجیسی، میں تاں اوندا کاربند ہاں پیا۔ لہذا میں اپݨی مرضی نال نواں قرآن وی نہیں لے آ سڳدا، تے میں اپݨی مرضی نال ہی قرآن دے اندر وی تبدیلی نہیں کر سڳدا، کیونکہ إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم۔ میں ݙردا اپݨے رب دے عذاب کولوں ݙردا پیا۔ میں کتھائیں انج نہ ہووے، میں نافرمانی کراں اپݨے رب دی تے اللہ رب العزت میکوں دردناک عذاب ݙیوے۔ میں اوندے حکماں دے اندر عمل دخل نہیں کر سڳدا۔ جو جو میکوں او آکھسی ویندا، میں اوہو کجھ آکھساں ویندا۔ اوں میکوں آکھ ݙے، انہاں کوں آکھ ݙے جو دنیا توں سوا، دنیا توں بے رغبتی ہو کے میں ہک اللہ نال رابطہ قائم کرو، میں ݙسدا رہ ویساں۔ اس میکوں آکھ ݙے، آکھے توں آکھ ݙے، حرمت عليكم الميتة۔ انہاں کوں ݙسا ݙے، مردار وی حرام نے، دم مسفوح وی حرام نے، خنزیر وی حرام نے، بابے دے ناں تے تقسیم تھیوݨ والیاں مٹھائیاں تے کھیرڑیاں وی حرام نے۔ تریہے درجے حرام دے پہلے کٹھے چا کرو۔ غیر اللہ دے ناں دے اتے تقسیم تھیوݨ والا دودھ، اے ہک سائیڈ تے چا لاؤ، او وی تریہے پہلے حرام ہن، لیکن اے چوتھا جیڑھا ہے سب توں اچا حرام نے پیا۔ اس ڳالھوں میں ݙسدا رہ ویساں، جو کجھ میکوں اللہ حکم ݙیسی، میں حکم دی بغاوت نہیں کر سڳدا۔ میں ݙردا اپݨے رب کولوں، میں کوئی اپݨی طرف کوئی کر لاواں، میکوں ݙینہہ قیامت اللہ سزا ݙیوے، کتھائیں اللہ میکوں وی عذاب دے جھپیڑے نہ ݙیوے۔ باقی میکوں اللہ آکھے قل، آکھ میرا پیغمبر، لو شاء الله ما تلوته عليكم ولا أدراكم به۔ اگر اوہ اللہ اسے دیاں ہن، مردیاں ہݨ وی اسے دیاں پیاں چلدیاں ہن۔ فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون۔ آخر کیوں عقل نہیں پئے رکھدے اس ڳل کوں؟ تساں سمجھیندے کیوں نہیں وے؟ جو میں ہݨ تک کوئی ڳل نہیں کیتی، ہݨ کریندا پیاں تاں حکم اسے دا ہے۔ تے اڳلا کے آکھݨا شروع، اے تاں لڳدا ہے کوئی اکابر دا دشمن ہے، اے تاں کوئی نواں مسلک نکل آیا ہݨ۔ اے ساریاں کوں تروڑی کھڑے تے آہدے، نہ، نہ، میں کجھ نہیں کریندا، جو کجھ کرݨ والا کون ہے؟ لہذا لڳدا ایویں شاعر ہے کوئی، اے کوئی مجنون ہے، اے کوئی دیوانہ ہے۔ اللہ فرمایا، میرا پیغمبر گھبرا نہیں۔ تے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کوں وی ظالم طعنے ݙیندے ہن، جو تہاݙا تاں او ہے جیندے پچھوں چلدے ہو، جیندا عقل وی ٹھیک۔ نعوذ باللہ من ذالک۔ اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر، میں آپ جواب ݙیساں۔ لعمرک، شالا جند دا دھاڳا لمبا ہووی، توں ساݙا کم کیتی رکھا کر۔ فاصدع بما تؤمر، مسئلہ کھول کھول کے ݙس۔ باقی جیڑھے ڳلاں کھڑے آہدن، قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا۔ ظالم لوگ نبی پاک دے منݨ والاں کوں آہدے ہوندے ہن، ان تتبعون، نہیں تم پیروی کردے، الا رجلا مسحورا، مگر اوں بندے دی، مسحورا، جیندے اتے جادو چڑھ ڳئے، عقل ٹھیک نہیں رہیا۔ ظالم ایہو جہیاں ڳلاں کریندے رہ ویندے ہوندے ہن کہ تساں جیندی پیروی کھڑے کریندے ہو تاں مجنون ہے۔ اوندا تاں عقل ٹھکاݨے کوئی نہیں۔ ویکھ تاں سہی، اللہ دا رسول تاں اللہ دا رستہ ودا وکھیندا ہے، لیکن ظالم کتنے طعنے ودے کریندے ہن۔ اللہ فرمائے، میرا پیغمبر گھبرا نہیں، اساں تاں آہدے نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون۔ ساݙے کولوں قسماں لے لے، قسماں لے کے آہدے، میرا پیغمبر، توں اپݨے رب دے نعمت تے فضل، اللہ دے رب دیاں رحمتاں تے فضلاں نال مجنون کوئی نہیں میرا پیغمبر۔ جیڑھے مجنون ہوندے ہن، انہاں کوں تاں حرام حلال دی تمیز وی کوئی نہیں ہوندی، انہاں کوں تاں اپݨے تے اوپرے دی تمیز وی کوئی نہیں ہوندی۔ میرا پیغمبر، اساں تاں تیرا ہر ہر طریقہ ہدایت بݨا چھوڑیا ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ تیری تاں ہر ہر ادا اساں لوکاں واسطے رہنمائی بݨا چھوڑی ہے۔ اس ڳالھوں شیطان وی آکھا، اللہ، فبعزتک لأغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین۔ اللہ، میکوں تیری عزت دی قسم ہے، میں ساری دنیا کوں فٹ کریساں، ساری دنیا کوں برباد کریساں، ساری دنیا کوں گمراہ کریساں، لیکن اللہ، جیڑھے تیرے مخلص ہوسن، انہاں تے میرا زور کوئی نہیں چل سڳدا، انہاں تے میں زور نہیں چلا سڳدا۔ تے ساری مخلوقات چوں اشرف مخلوق ہے تے انسان ہے، سارے انساناں دے سردار ہن تاں پیغمبر ہن، سارے پیغمبراں دا سردار ہے تاں محمد رسول اللہ ہے پیا۔ محمد رسول اللہ توں ودھ کے مخلص ہور کوئی نہیں ہو سڳدا۔ اللہ رب العزت فرمایا، بھڄ ونڄ، بھڄ ونڄ، نکل ونڄ، جیڑھے گھوڑے بھڄاوݨے نی بھڄا گھن، جیڑھے زور لاوݨے نی لا گھن، لیکن جیڑھے میرے بندے ہن، انہاں تے تیرا وس نہیں چل سڳدا۔ ان عبادی لیس لک علیہم سلطان وکفی بربک وکیلا۔ بے شک جیڑھے منݨ والے میرے نا، جیڑھے میرے حکم دے پابند نا، جیڑھے میرے احکام دے پابند نا، او شیطانا، تیرا زور انہاں تے نہیں چل سڳدا۔ کیوں جو کفی بربک وکیلا، انہاں دا نگران میں آپ ہاں، انہاں دا محافظ میں آپ ہاں، انہاں دی حفاظت طلب کرݨ والا میں آپ ہاں۔ اس ڳالھوں جتنا زور لاوݨا ہے لا گھن، تیرا زور انہاں تے نہیں چل سڳدا۔ اس ڳالھوں شیطان وی ہڑیاں مانی کھڑا ہے جو اللہ تیرے مخلص بنداں کوں میں گمراہ نہیں کر سڳدا۔ اس ڳالھوں مخلص بݨنا ہی ہے، خالص بݨنا ہی ہے، تاں اللہ دے قرآن دے مطابق اپݨا عقیدہ چا بݨا۔ ہر ہر ادا دے وچ، ہر ہر ایمانی نظریات دے وچ عقیدہ تیرا قرآن والا ہووے تے عمل محمد رسول اللہ دی سنت طریقہ اختیار توں کریندا ہے، کیونکہ جیڑھا پیغمبر دی سنت دی مخالفت کرے، اللہ اوندے بارے وی آکھے، من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا۔ جیڑھا بندہ میرے رسول دی مخالفت کریسی، علماء ڄاݨدن منصب القول واسطے مانن جمع ہے، بھاویں مخالفت کرݨ والا کوئی اپݨے آپ کوں شیخ الحدیث وی اکھویندا رہ جاوے، اپݨے آپ کوں مولوی تے پیر وی اکھویندا رہ جاوے، اپݨے آپ کوں علامہ وی اکھویندا رہ جاوے، اپݨے آپ کوں کوئی وݙے چوں وݙا اکھویندا رہ جاوے، جیڑھا میرے رسول دی مخالفت کریسی، سب کجھ ڄاݨݨ دے باوجود وت وی مخالفت ودا کریندا ہوسی، مسلماناں دے رستے کوں چھوڑ ݙیسی، صحابہ دے طریقے کوں چھوڑ ݙیسی۔ اللہ ساکوں کنج پتہ لڳسی جو محمد رسول اللہ دی مخالفت ہے؟ فرمایا، صحابہ دے رستے تے طریقے کوں ویکھ لوائے، جیڑھا صحابہ دے رستے تے طریقے کوں چھوڑ ݙیندے، او میرے محمد دی مخالفت پیا کرے۔ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ۔ پر جݙاں اپݨیاں مرضیاں کریندے تاں اساں نہیں اوندا منہ ݙے ݙیندے ہیں۔ ٹھیک ہے، اپݨیاں مرضیاں کر گھن، جو کجھ کرݨا ہی کر گھن، اپݨی خواہش دے پیچھے چل گھن، توں اساں اوکوں ݙکیا نہیں ݙیندے ہوندے۔ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ جݙاں مرسی سہی تاں سدھا اساں جہنم دے اندر سٹ ݙیسوں سہی۔ اس ڳالھوں مسلماناں واسطے ضروری ہے طریقہ محمد رسول اللہ دا اپݨاوے، رسول اللہ دی سنت دے خلاف نہ پیا کرے، رسول اللہ دے سیرت صورت دے خلاف نہ پیا کرے۔ جیڑھا سیرت صورت دے خلاف کریسی، اپݨی دنیا تے آخرت خراب کر چھوڑیسی پیا۔ اس ڳالھوں مسلمانو، اللہ رب العزت دا فرمائے، میرا پیغمبر، انہاں کوں ݙسا ݙے، قوم والا کوں، اے قوم والیو، تہاݙی عزت وی میں قرآن وچ رکھی ہے، تہاݙی عزت میں قرآن وچ ہے، تہاݙی نصیحت وی قرآن وچ ہے۔ اس کوں جپھا مار کے رکھا ہے کہ نہیں نہ پیا چھوڑائے۔ اس ڳالھوں میرا پیغمبر، توں وی قرآن کوں مضبوطی نال تھام کے رکھ۔ ایہو صراط مستقیم دی وی پیا، ایہا سدھی رستہ، ایہا سدھی راہ ہے پئی۔ اس ڳالھوں میرا پیغمبر، انہاں اے جو کجھ وی ہے پیا، ساݙی طرف کولوں انعام ہے۔ إِنَّهُ لَذِكْرٌ لَكَ وَلِقَوْمِكَ۔ اس ڳالھوں میرا پیغمبر، قرآن تیری وی نصیحت ہے تے تیرے قوم واسطے وی ہے، تیری وی شرف ہے، تیری قوم واسطے وی شرف ہے، تیری وی عزت ہے، تیرے قوم واسطے وی عزت ہے۔ باقی ݙینہہ قیامت دے میرا پیغمبر اساں پچھݨا ضرور ہے بھائی۔ میرا پیغمبر، وَسَوْفَ تُسْأَلُونَ۔ ہک ݙیہاڑ ایہو جیہا آسی، اساں قرآن دے بارے پچھسوں، ݙساؤ قرآن تے عمل کر کے آیا وے یا کوئی نہ؟ قرآن دے مطابق عقیدہ رکھن یا کوئی نہ؟ اساں پچھ کرݨی ہے تہاݙے کولوں۔ اس ڳالھوں پچھݨ والے آہدن، بادشاہو، ساݙے کول کوئی پچھ ہووݨی؟ ساݙے کول کوئی ݙینہہ قیامت دے پچھ ہووݨی تیں مشرکاں نال رشتہ کیتا؟ ساݙے کول کوئی پچھ ہووݨی توں مشرک دے پچھا کھاندا رہیا؟ ساݙے کول کوئی پچھ ہووݨی ہے، مردے سݨدے نہیں پئے سݨدے، نماز پڑھی رکھو، روزے رکھی رکھو، زکوٰۃاں ݙتی رکھو، اللہ اللہ خیر۔ اے شیطان دی چال ہے۔ قرآن دے بارے تے اللہ پچھݨا ہے۔ اے مسئلے قرآن وچ کوئی نہیں۔ اے قرآن دے مسئلے نے۔ اللہ تو آہدے سوف تسألون۔ عنقریب ہک وقت آسی، اساں تہاݙے کول پچھݨا کرݨا ہے کہ ݙسو قرآن دے مطابق عقیدہ رکھا نے یا کوئی نہ؟ ݙسو قرآن دے اتے عمل کر کے آئے ہاوے یا نہ آوے؟ ݙسو قرآن دے اتے کتنے آیتاں کوں بھنا نے تے کتنے کوں مرضی دے مطابق چھوڑ ݙتا ہانے؟ ݙس قرآن دی من کے آیا ہاویں یا اپݨے خاندان کوں راضی کریندا رہیا ہاویں؟ ݙس قرآن کوں من کے آیا ہاویں یا اپݨے مقتدیاں کوں خوش رکھا ہاویں؟ ݙس قرآن کوں من کے آیا ہاویں یا اپݨے کنبے تے قبیلے کوں خوش رکھے؟ اتھے کے جواب ݙیسوں اساں؟ او تاں او ݙیہاڑا ہووݨے جݙاں پیو پتر دے کم ہی کوئی نہیں آوݨا، ماں دھی دے کم وی نہیں آوݨا، جتھے ہک ٻئے کوں پہچاݨݨ واسطے وی تیار نہ ہوسن۔ اس ڳالھ میرے عزیزو، اللہ دی قسم ہے، اس قرآن کوں کبھی بھی نہ چھوڑائے، اپݨا نظریہ قرآن دے مطابق رکھو، تب ہی فائدہ ہے۔ اگر اس دے مطابق ایمان نہ ہویا تو سکھڑیاں نمازاں پڑھݨ دا کوئی فائدہ کوئی نہیں، روزے رکھݨ دا کوئی فائدہ کوئی نہیں، کیونکہ اعمال دی بنیاد ہے عقیدہ۔ سب توں پہلے پختہ ہووے ایمان، وت نماز پڑھ توں سمسیں تاں عبادت بݨسی، توں ٹرسیں تاں عبادت بݨسی۔ اللہ پاک قرآن دے مطابق صحیح صحیح چلݨ دی توفیق عطا فرماوے اور استقامت فی الدین ݙیوے۔ وما علینا الا البلاغ۔